سرخط خبرها. مرگ یکی از محکوم شده های حمله به کروکوس در بازداشتگاه. سیل و آبخیزی در داغستان ده نفر را بیخونه و در کرد و یک تحقیقات در روسیه درآمد مهاجران جوان را تا 120,000 روبل حساب کرده است. روز بخیر بیننده گرامی، برنامه نوید رو با چند خبر از تاجیکستان و بیرون از آن پیشنهادی شما میکنیم. امروز سه‌شنبه 7 اپریل سال 2026 است. بنا به گزارش رسانه‌های روسیه، یعقوب جان یوسفزاده از تاجیکستان و یکی از محکوم شده‌های حمله به کروکوس سیتی هال مسکو در بازداشتگاه دست به جان خود زده است. دادگاه حربی روسیه تقریباً یک ماه پیش او را به حبس یک عمری محکوم کرد. خبرگزاری رسمی اینترفاکس از قول اداره زندان‌ها نوشت که جسد یعقوب جان یوسفزاده را 6 اپریل در یکی از حجره‌های بازداشتگاه یافتند. به اطلاع منبع، پزشکان زود به جای حادثه رسیده اما نتوانستند او را نجات دهند. تصدیق مستقلانه خبر از منبع‌های دیگر امکان ناپذیر است. یعقوب جان یوسفزاده در آخر ماه مارس سال 2024 در روسیه دستگیر شد. او را به آن متهم کردند که چند روز پیش از حمله برای تامین حمله‌وران به جای به یک شریکش پول فرستاده است. به اطلاع دریافتی رادیوی آزادی، یعقوب جان یوسفزاده 26 سال داشته صاحب 3 فرزند است. در ساختمان کار می‌کرده است. دادگاه حربی مسکو ماه مارس امسال 15 گمانبری حمله به تالار کروکوس را به زندانی یک عمری و 4 تن دیگر را از 19 تا 22 سال به زندان محکوم کرد. موقعشان به عیبنامه و حکم معلوم نیست. پیشتر حامیان حقوق لطوکوب و شکنجه بعضی از گمانبران حمله به تالار کروکوس را تنقید کرده درستی اقرار آنها را زیر سوال برده بودند. دیپلمات‌ها از کشورهای آسیای مرکزی در کابل با امیرخان متقی وزیر امور خارجه حکومت طالبان دیدار و گفتگو کردند. بنا به گزارش رسانه‌های افغانستان و ترکمنستان، این ملاقات روز 5 اپریل با حضور نمایندگان از تاجیکستان، قزاقستان، قرقیزستان، ازبکستان و ترکمنستان برگزار شده است. این نخستین همایش بعد از به سر قدرت آمدن طالبان در سال 2021 بوده است. به نوشته خبرگزاری‌ها، مقامات طالبان و دیپلمات‌های منطقه راه‌های افزایش داد و گرفت تجارتی را یکی از اولویت‌های مهم همکاری‌های خود خواندند. وزیر کارهای خارجه افغانستان گفته است کابل قصد دارد حجم تجارت با کشورهای منطقه را به 10 میلیارد دلار رساند. امیرخان متقی در این نشست گفته است سال 2025 میزان تجارت افغانستان با کشورهای آسیای مرکزی به 2.7 میلیارد دلار رسید. این دیدار و گفتگوها در حالی است که کشورهای منطقه حکومت طالبان را تا هنوز رسما اعتراف نکردند. بر اثر آبخیزی و سیل در داغستان روسیه دست کم 4 نفر به هلاکت رسیده، بیش از 4,000 نفر از محل‌های زیستشان کوچانیده شدند. شام 5 اپریل در پی فرو ریختن پول در شاهراه قفقاز یک زن حامله با دختر 12 ساله جان باخته است. نجات بخشان آنها را از دریا بیرون آورده به بیمارستان انتقال دادند، ولی تلاش پزشکان برای نجات آنها نتیجه نداده است. تلگرام کانال شات با استناد به منبع‌های خود در مقامات قدرتی از مرگ یک دخترچه 5 ساله در شهلک مامیدقلعه خبر داده است. جسد او را 6 اپریل پیدا کردند. بنا به گزارش خبرگزاری اینترفاکس، یک کودک دیگر هم در داغستان فوتیده است. در یک ماه اخیر این دومین آبخیزی کلان در داغستان است. یک روز پیش در مخچقلعه یک بنای بلندداشتیانه فرو ریخت. ساکنان اطراف آن را کوچانیدند و در حال حاضر 3 بلندداشتیانه دیگر در حال خطرناک قرار دارند. به نوشته تاس در 3 منطقه اهالی نشین داغستان بیش از 2000 منزل زیر آب مانده است. تاجیکستان و ایالات متحده آمریکا در بخش تندرستی یک سند همکاری امضا کردند. یادداشت تفاهم روز 6 اپریل در دوشنبه به امضا رسیده. در دایره این سند حجم عمومی سرمایه‌گذاری دو جانب تا سال 2030 تقریباً 78 میلیون دلار آمریکایی را تشکیل می‌داده است. در ضمن بیننده عزیز یادآور می‌شویم که طبق اعلان وزارت تندرستی درباره هفته سلامتی، امروز ساکنان دوشنبه، ولایت‌های سوغد و ختلان و ناحیه‌های تابع مرکز می‌توانند در درمانگاه جایزیستشان رایگان تشخیص و معاینه شوند. در رابطه با این موضوع ما از ساکنان پرسیدیم که هر سری چند وقت به نزد طبیبان می‌روند و آیا تا کجا گذشتن از تشخیص آسان و دسترس است؟ هر 6 ماه باید که تمام عضو بدن دیدن در کار، برای اینکه ما در یک گروهی خطر میافتیم ملکه، چی در دکتری دندان، چی در دکتری دل، چی در دکتری زنانه. و همین خاطر ما حتما میگذاریم
барои гузаштан мушкилие надорад дар Тоҷикистон. Наш народ пока не... мардуми мо то вақте ки дар ҳоли марг набошанд ба духтур намераванд. ман худам духтур ҳастам. бо бачаҳо саргардон шуда, аммо ба худам вақт намеёбам. А на себя нет. ҳар 6 моҳ пас бисёр худама дӯст медорам. ташхисам ҳозир акун 1 сол ба 1 бор 2 бор амхел мегзорам ҳола. осон аст не осон не, ҳами соф туфта. чизаш мушкил барои шумо? қимат. лекин бефоида. Бефоида. Ягон не фоида накард. ягон 750 сомам додам ташхис ба обша ташхис. ҳичи шуд. مشکل نمی دندانا تمام کرده میخوام دندان کنم نه که ابلغ نیست که ما وچ کنم اینا دندانا این هم نزدیک آخران دندان قطعی هر سال من تشخیص عمومی هم میشه از من گرجدانک روسیه همونجا میگذشته میبیام برای همین اینجا قدر یگان لازم شود آنالیزم میخوام میسپرم تمام اینجا همش پول کتی هر یک آنالیز سپرد که تو با پول میگیرد همش پول کتی اگر که نفقه اینجا و اگر نگاه کنیم من از شاید که زورم نرسد من همین خیلی خیال میکنم که کهن سالا شاید همین کردن نتوانند برای اگر خوب میشد که همین برای ما همین کهن سالان تاجیکستان هم اقلا همین گذاشتن تشخیص ها و سپاریدن هر یک آنالیز ها برای اقلا پنسیونرها به پول میشد خیلی خوب میشد من به نزدیکی یک استند مانم گفتم استند دیلبا میگم نرخنامه نشان ته امیره ته اگر زورم رسد استند میمونم زورم نرسد نمیمونم همه خیلی گویم نمیگه اگر خواهید همه خیلی میگه نخواهید و کار شما табибои хуб дастрасам барои шумо? ҳаст мо мисол бисёр вақт шахсӣ ба мере мода осон аст давлатиёба каме қин ҳам мумкин ҳаст бошад мумкин бошад чӣ мехостед ислоҳ шавад? чӣ чизаш ислоҳ шавад дар ин соҳа? дар ин соҳа ман бисёртар чӣ мехостам ки амин мардуми одида камтар дастрас шавад ҳамаи чиз барое ки бисёр кас танхисӣ мекашанд ҳисоби амин ки вай карда наметавонанд мисол суми хун суми чиза ҳамин хел камтар қимат меғалтад кадрора дуруст тайёр кунанд дига ягон чӣ нест чизи асавнои чизи зарур барои халқ ҳамиай кадр чанд ка хуб боша ҳамуқа мақсад саломатии аҳолӣ ҳамуқа беҳтар мешаву ҳамуқа нақсар мешавад нархи гузаштан аз ташхисои тиббӣ то куҷо нархи гузаштан ямаш ғайринақдӣ корт қатшидагиай дар каса мери сумша меспорӣ пеш табиб медроӣ муолиҷата мекунӣ мебурӣ мерай тамом Конечно же, нам нужны... албатта мо ба мутахассисони хуб ниёз дорем. Невропатологҳо, духтурони атфол. онҳо қариб ки намондаанд. хеле каманд, хеле. Очень мало. Очень. барномаро бо як хабари дигар идома медиҳем. Ширкати DBS Group даромади моҳонаи муҳоҷирони ҷавонро дар Русия то 120,000 рубл ҳисоб кардааст. Хабаргузории давлатии РИА Новости аз қавли муаллифони таҳқиқот навиштааст ки муҳоҷирони аз 18 то 35 сола бештар дар бахши хидматрасонӣ мисли савдои чакана, дастраскунандагони ғизо ё курьер ё дар тарабхонаву меҳмонхона ва нақлиёт кор мекунанд. даромади миёнаи онҳо вобаста ба соҳа ва соати корӣ аз 80,000 то 120,000 рубл муодили тақрибан $1,500 будааст. дар ҳамин ҳол ба гуфтаи муаллифони таҳқиқот бахши азами муҳоҷирони ҷавон ба вижа донишҷӯён дар баробари таҳсил дар Русия кор мекунанд. бо ин роҳ ба қавли муаллифон онҳо ҳам ба тадриҷ ба бозори меҳнат ворид мешаванд ва ҳамзамон соҳиби маълумоти олӣ мешаванд. дар ин қисмати барнома бахши як рӯз дар таърих пешниҳоди шумо мешавад ки муҳимтарин таҳаввулоти таърихӣ дар рӯзи 7 апрелро фаро мегирад. 7 апрел рӯзи 7 апрел бо ташаббуси созмони ҷаҳонии тандурустӣ рӯзи ҷаҳонии беҳдошт таҷлил мешавад ва дар ин рӯз бахусус кору заҳмати ходимони тиб ҳамшираву дояҳо қадрдонӣ мешавад.
дар тоҷикистон ба вижа дар давраи пандемияи коронавирус кормандони тиб ва ҳамшираҳо ба артиши қавии кӯмак дар муолиҷаи аҳолӣ табдил шуданд ва шабонарӯзӣ дар беморхона ва ҳам хона ба хона гашта беморонро наҷот медоданд. даҳҳо кормандони тиб ҳангоми иҷрои вазифаи касбии худ дар давраи пандемияи COVID-19 ҷон доданд. 7 апрели соли 2021 раиси ширкати замоне машҳури Умед 88 дар зиндон даргузашт. Раҷабалӣ Одинаев, ки дар бозори маводи сӯхт ва соҳаҳои дигар пештоз буд, барои содир кардани як қатор ҷиноятҳои иқтисодӣ соли 2017 боздошт ва ба 28 соли зиндон маҳкум шуд. талошҳои ӯ ва наздиконаш барои бозбинии ҳукм бенатиҷа буд ва ниҳоят пас аз як ҷарроҳӣ дар маҳбас даргузашт. шароити ҳабсу зиндонишавии соҳибкори тоҷик, ки то ҳабсаш дарозумрии тиҷораташро ба одами наздик ба ҳукумат буданаш рабт медоданд, барои матбуот норӯшан монда, ҳамаи инро ба рақобати носолим бо яке аз монополистҳои бозори сӯхт рабт медиҳанд. 7 апрели соли 2013 устоди маъруфи журналистони тоҷик Пайванд Гулмуродзода даргузашт. устод ва собиқ декани факултети журналистикаи донишгоҳи миллии тоҷикистон дар 56 солагӣ аз дарди дил даргузашт. муҳаққиқи мавзӯи ташаккули публисистикаи шӯравии тоҷик як шахси бедордил ва маорифпарвар буд ва даҳҳо шогирд тарбия кард. ӯ ҳамчунин муддате маҷаллаи Меҳргиёро нашр кард, ки ақидаҳои миллигароёнаро таблиғ менамуд. субҳи имрӯз дар бархе аз бонкҳои тиҷоратии тоҷикистон арзиши рубли русӣ боз каме боло рафта 1000 рубли русӣ ба 120 сомонӣ баробар шудааст. 1000 доллари амрикоӣ 950-951 сомонӣ арзиш дорад. қурби расмии Бонки Миллии Тоҷикистон каме фарқ мекунад ва барои имрӯз чунин таъин шудааст. барнома ба поён мерасад. сипос аз шумо ки то ин лаҳза бо мо будед. хабарҳои дигарро дар идомаи рӯз ва сомонаи радиои озодӣ ва сафҳаҳои мо дар шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. хайр, то фардо.